السلام علیکم خلیجنا گدانا مہربانا خلیجنا گدانا سنگتاک تو نماز جی ترا کرے داڑے بسونے سر مسونے سنگتہ تو مہربانا دامو بلوچستان نا امو سٹوڈنٹ کو ماشاءاللہ کرے آرٹس اٹ کرے دنیا کرے کل مونگ موستی اننگو لیکن یقین چاس داڑے کرے بلوچستان ترا فیسٹیول چلنگ ہیں امنو تیاری مننگ مالو کرے داتے لاورن پین علاقہ تنے سرے تو دا وارنا کرے داتے کرے دا سنگتہ کرنا تیار کرنے گو ماشاءاللہ ٹیلنٹ رہے ننا مخلوق کرے اور داڑے کرے ننا استاد محترمم داڑے بالکل بس سکتا سرمس نن او دم نشانے تھرن میں کہ دا بھئی استاد محترم ہے استاد امر استوی نجوانی مچ دانگ شاگرد دا کنڈا بری سک استاد دا ننی پاک دا ان نم جوڑ کریں گو اور ان توالٹ کرنے گو دا دی اچھا دا مال پر لاہور خواہ پھر رہتا تو دا ورنہ امر دا خیال مس دا بلوچستان اٹ دونوں ٹیلنٹ ٹو مار دا ریم بس کی دا معلوم بس کی داڑی دا ٹیلنٹ مخلوق کرے سٹوڈنٹ ا کرے بندا کرے ڈپارٹمنٹ کرے کرو کینگا کرے منت وار کنا خواجہ خواجہ خنگور ماشاءاللہ کرے انت زیبائی چھ ننا دا ایلوما دانینا خواجہ کے دا زیبائی چھ تھنا دو تا کرے دا ایلو تجوڑ کننگو اور انشاءاللہ کرے بائدے کرے ار مخلوق کے نا خبر تمی کہ بلوچستان نارا مخلوق بلوچ ورناک مرے چاہے ارا اسابت مرے مو مستیو ماشاءاللہ تینا کلچر کی کاریمم کے رہا اور ایلو انارت جم ماشاءاللہ کرے مو مستیو دا خننگ رو ماشاءاللہ کرے دا فینٹزم تھوڑے نے بس دعا کے رہے کھنے لگ بھی دا فینٹ دا سنگہ تک باجوان دا گراس کلی کمرانی نا سنگہ تک کو گراس کرے مر خڑکنا تو منتوار دا سنگہ تا تھا ماشاءاللہ باجوانی بازے بائی ٹھیک کرے دا گڑا تجوڑ کننگو اچھا سنگر نی پا کے ذاکر جان دا والے پا کے دامر ماشاء اللہ انتصا بڑھتا جوڑ کرنے گئے دعا کے نا سنگر تک مو مستی ننا قوم ننا راج انو مو مستی کاریم تیٹی نسا کے اور ننا کرے عراق حکومت تے ننا مخلوق کرے بائدے کرے نظر انداز کپس اور مو مستی انو برسا کر کارم تیٹی منتوار خلیل نزے بائیں گے گدان نسنگتا تاکی بس سردار دورار جیت ترا جیت ترا جیت ترا سنگتا